د آفتاب پر روشنائی کے دوہان نوی تعریف میں خانہ کی شیطان نوی چسو کزی پا جہان کہ دا جہان دا حق دستور دا جہان عارفان وچ فرعون راولی زان تا چی فرعون لرورزی عارفان نوی بید نورا پا کاغذ دنور تصویر دی پالم کچ عمل پا قرآن نوی بید نور پا کاغذ دنور تصویر دی پا عالم کچ عمل پا قرآن نوی عبداللہ چیزان پارا پا استغنا کری دہغنی ول پا بتو وسان نوی سبب میں جوڑ کے رابا وطن دیار لزما دہی جازی حبیب کھلے دربار لزما کھلے دربار لزما چیلا مکان تتلے ارتا مولا بللے چیلا مکان تتلے ارتا مولا بللے دا مرسلانو خلی تمام جہان من لی چیئے مثال نشتلی آغی مزار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما کھلے دربار چی شفاعت بکاوی درب مینات بکاوی چی شفاعت بکاوی درب مینات بکاوی غم دا امات بکاوی خوف قیامات بکاوی چی میرا باند پامنگ آغی نامدار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما کھلے دربار لزما زیاد محبات لراما زیاد محبات لراما ولی طاقت نلرم پورتا حمت لراما مالو دولت نلرم رکد انگوش سفر پیادہ دلدار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما کھلے دربار دادی سامان تڑما خیر لمسار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما کھلے دربار زو عبداللہ دنوحار زو عبداللہ دنوحار یم دا محبوب زنیزار مادی علم پتلوار آغا دم سور کی پدار قدامی اون ویل چی بیارتا نوحار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما کھلے دربار سبب میں جوڑ کے ربا وطن دیار لزما دا حجازی حبیب کھلے دربار لزما